anigu waxaan ka yaabay soomaalidu wallaahi billaahi hore maba u socdaanba ya video ayaa la soo dhigaa intii la daawan lahaa oo wax laga sheegi lahaa aa waxay sameynayaan like isa lacag may ka helayaan like talo ma fahmi waay wallaahi comment like subxaanallah dib leh noo wadaan wallaahi soomaalidu wax hore loo socda ma jirto hooyo iska dhaaf walaalkaa waaye ha ku ciyaare dhib malah waxba ma yeelaayo halo haa may banaan qabo wa masoo geli kari ma soo bixi karin marka idinta soo istaagta isoo wac haye hoor wirigan kuu sii istaagaa hayehe waa ka hoor wirigan aan taaganahay waa ikanaa sida maxay hedeenay xaaskaaga oo marxabaysmataqaanid wax laguu diran le lasoo orday saadi 24 hour ada mininkase kugu keena jeceladaan kaseen ma xaas ma jirtay marka banaanka la jooga le la isku keenaa waan ku jecelahay marka guriga la yimaadana waa la isbedela hadda realitiga waa de noloshii asaas ah hadda ilmihii tusmo gabadhii tusmo dariskaygaan hayaa ha adaaba haysid ha ayagana caawi banaanka maxaa jira banaanka casho mininka jiki m ku daal cashu waxaasa waxaan aad isku fahmayndi ma isfahmaynaba hay dowasaas maba isfahmi karnaba anigii adigu waa la baxa hernaag oo mininkeeda iyo miisay qabaan jikay leeyihiin gurigooda may ku cuntayaan maxaa ay galab isfahamkeena maxaa isu keexiray waxaas may ani adigu ma isfahmayn labada qof haday isqabaan ma inay guri ku dhex cuntayaanba yaa u qoray sheekha qoray waa kee yaa qoray ina marka la isguursado guriga lagu dhex cuntayo banaan loo bixin oo romantic la matalin oo jacaylkii la xasuusan yaraanti yaa qoray ii sheeg oo romantica rabtaada ani adigu ma isfahmayno hadda aan isfahamno dee waa isku dayno inaan ku fahmo waxaa leedahay marka banaanka in la baxo waa miya of course waa loo naftu sooma u baahna mar ina banaanka loo baxo maxaa 24 hour guriga lagu dhex jiraa xamaal miya amaan ahayani guriga lagu dhex shaqaynayo ilmaha lay ka dhex shaqaynayo adigana soo wareeg soo wareeg meel aad mirti lama yaqaan markaad guriga usoo socotida soo dhowda laba midho caana ayaa biyaha soo qaada yaa kuu darsada biyihii waxaas sheekada waa ku dheeloosaa anigu waxaan u baahanahay banaanka inaanu buxoon leel soo qaato waan gubtay ma garanayo nervisan dareemayaa inaan banaanka leerla hadaa rabto ii sheeg noo dariishadan ku furaa dariishada ku wareegwaray guriga dariishadan ku furaa bixi soo leerso anaa iga waalin laaga maalin kasta marka ay gabdhuhu wax yarsan sameeyaanna waxaa tiraadin oo gabadhii baa wiilkii ka tagtay naagtii way warwareegaysaa waa sidan oo kale dee waa sidan aniga ii haysato oo kale haddii warwareegto
قبل قولي قوم كده حجت تصدي حبس عمل سبحان الله أنا جدي لكن علينا ويدين عبينا بمزوريجين حتى ما حاول ولا شيء وزير أنا ما هدي دكان كي أكو ديلو سين ولاه واه كسو درتي ما هي ولا الجو يجي يجي عيار ولا هي أنا ما أنت ما حاسة لبيك لا سو هلك أسكت في الدائرة واه صاحبتي حقيقي يسو هلا عايز جو يجي كشرتو يدي نكيل ما شاء الله هلا جو فلا ورضا بيجوك اللي يسكو داري واحد كو صامق نادي ده لو صدح ايه تمنع شو قول لحدي تكون مق نادي شي وحبك هم قلت التلفون كي يجيسي اه وحبك هم قلت سوال اسكو سي هستك عما فيري كاسا جعي لقا دها قولي لو تنمي ايدن بيسي ربي ان خيالها لي قول احتوان ويدن بيسي بس كده كان ما جي بي اس باي وحده جي بي اس باي وحده تو ويا بكالي جي بي اس باي وحده واخا كود جي بي اس وحده تو جنود ارض كو دافي هلك ما ادي كالي مرت اني تلفوني دي فراك قاده تلفوني دي فراك قاده ما حد يجي قدام صوت وري من حد قدام صوت قف دنا غور لو لنا ولا متي ما حل قاعد بسمع وين يمسال شرف مقنعي يمسال شرف مقنعي مقاله شرف كلها هو ما مقاله شرف كلها مس مخايده ما شرف كلها يعني شرف كلها ذي شيء ما قدرت كسم حطن كلها شرف كلها هاي شرف لي ركيزه كما صور دحين قرت هو سؤال ما حد كان ماشي لا تمد لا انو بقول جيم لا مره ما دون بدي لا هذه لهدي ما حد مقاله يوجد ورانا هذه كم راضين هي ماشي وانا اقول كل ما حد قبل سالك ماشي انا بابليك بروبرتي تايم موجود واديك لو يما سي تليفون كي كارت سي تليفون كي ما يهلك واحد كقبل نسي شيك هر تليفون كي يسي هر تهلك واحد كقبل نسي شيك انا در اديك ما حد يجي دبي سام كي كوري جيب حن كاي ميت بو قال كوري جيب حن وجي ميت بو قال ما انا بو قال ها ما انا قال ما انا بو قال ما انا بو قال موقف لقى مقيو ما المد سوق لقى جرا تليفون كي يسي انا ما تليفون كي يسي صوت تليفون كان وحان اوغان كريم با كجرو امبورتنا مين وين بقر حي مية التلفون كان هدان بحين واحد. سي. شن بنو كل شمين صلع واحد. والله هنا كل شمين صلع. والصلع ده. نصلع الدير يصلع. هنا كل شمين أنا كنت صي. التلفون كي مسنس إلا مكون هناك من كذا. وناك. أنا مقلية. وناك. وات كاينه وناك بكالي سا. وات صار ده حي ساي. قف صار ده حي مه وناك هلا يا. وات صار ده حلا من صار ده حي مه وناك مه وناك بوا حسي. ما خايدة لقاو كان يا مية داس وين هودي توك تاخد حد نسيب. إيش تلفون كي؟ مش تد بتشوجا قبل يويلن بدل بتشوجا. ها قبل يويلن. قبل يويلن كلور ديل ما ده الله صوت حد جوجا مية. يدرنا وين الفاميلي ما تاي؟ ما أوجي. إني وقاعد مع المتش عليه. إني وقاعد مع المتش عليه. سير كذي بقى حسب مية. تلفون كي يس. أقول لهم كوك حرمانية. أقول لهم كوك حرمانية. وناكن. إيه. وحنا في كي كاكين. Give me my phone. تلفون كي يس. No واحد كوسام مقنادي ده لو صدق هي تمن شو قول لحدة. تكون مقنادي شيء. وحبك هم قال التلفون كي يسي. أوه وحبي ده ما قلت. راح معايا ليو. الله لو تنمي يدم بس يا ربي. إن خيالها لي وده حتمان ويدن بس اللي تروي يا أركي ما لهم يشل جو اللي له وانا يا أركي ربيو لو بالإسلامية بعد عشان تيجي نعرفتي لك قصتي على علامة كايفتي علامة كايفتي تي إيسو شفتي نمسي بقى لكرت مدايد وسوي والله يا بوي
ماني كستا يا تريس كيجا من كان أفر بعلس وضع شن بعلس وضع وأسلنا ناقة حافظ رم الله يا أبوا نكانا أنا من الآن تيهيس إرفات كجرا عرقة يا هلي بوا نينوا نين قفوا يقف دبضة قوت يا أرت محاول اسم مشاكل إيه ركنا ما محاسو قلنا بقى كان حافظتك صباح وشن طبق معنا كستا ألدي إيميل والبكسو أذيه يكرقر ما أساك إسبارو لك طبق يا ما عندك استسلام ممكن تقول إله يو إله ونن غير قب إله ونن غير قب إله ونن هو يدسي أبي سود دعيين إله أسراقت في عن إله أفرق الجبل إله ونن قع مه وحوض وضو إله وحدة دامنة وحدة دامنة يدرس كيف وين الله واقية والله كبدان يا أصلا تركي صب قبنا ما حد عي ما الله يرده بجال مكاني كيان قاطنا يشك وكرزنا تب يرب تب بس كيف تكذبوا استي كذبوا وحيد رب تكذبوا أيده أطالع سنة كان نمك ناقه أو معين وح كلام ما بيجيش تنبه وين الدالي استغفر الله سبحان الله سان وجر إله إسرائيل كني إله وكني ما ألدي عنك قبل قلا أبا وايو السلام عليك حليم السلام إيوه في عنده في عنده الحمد لله الله عتبدا سوكر بسم الله عتبدا نوال دارا إيوه الحمد لله هاي ما رأيك سنتي؟ آه it's okay thank you هاي نور البشر بشر لا مش هيك هاي مخايد انت تجني هاي سوا عشان هاي عشان كان ديلر كان وسيم رنايا لحبلوت كهرباء بركة ليسوا قدي مكت بس كان ليه تبص قدان موت مين ده بش وعي لحبلوت كهرباء بركة ليسوا قدي مكت إذا ما لكم أنت جواب أنت جواب مخايدة أنت يري بروشري عزبة تعرف ما تيجي حتى لو لبعتن ما يلكم تدرين ما أنت لسوق جذي صدق حبا صار نيد حتى ما راح أفرد لاتم ومريع كوي بابركن كابد ليه واحد مجين يا ديل ما حرم ديل الله يجيني مرت أنت جاي أنا كان عندنا قالة وين لقى فكرة مفتي لقى قفاي لما تفكر مفتي حتى بابور أفرتن كل قصة بحيل إيه كان عندنا كوا أفرتن بس ديتن كل مياه بابور كوا نكرع بابور ها شكلها سمع صانيسه سو أنا سكسو بيدي لكن عشان عادي أهين. ما أنت ما لو حد شجعي الحين يراثي لا كم حد كرا إلا يا وحنا كنا قلنا جردينا دي. الله ميركي مبري. وما تنتهي منه. يسوي توسي. وكحين هاي. هاي مني هاي. شنبر ما إيه مثلاً بسب شوف شوف لجهاز لا يبقى مني غير كأنه وادي أركاي توصل 18 هي هي ستي حضرت توصل 19 بقى معاه والوصل قاعد محي إدارة هاي يا ما يجي خروج بطن هاي سنسمع ديجا بيجو كرب ديجا يا بيجو كرب سنبق